اے قدر ہے ویدا، سارا سیالا کم تھین ملیں تے ہیݙے ہوݙے، ہݨ ہی ککر تلو پیان ویچن۔ تلو اے حال ہے وے۔ سارا سیالا مل تے روزیاں کھڑے کیتیاں نے، ہݨ ݙیکھ۔ جیڑھی مل کنوں نکتی ہوئی، اونویں ٹرالی پوی کھڑی ہے۔ پرلے پاسے ݙیکھ ڳئے اساں ڄٹیں دے کمال۔ انڄݨ آہدے نے شہر والے ہی اندے اونویں۔ السلام علیکم۔ تو سنگت، کیا حال ہے؟ ٹھیک، امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو۔ یوٹیوب والے فٹ ہو، موجاں وچ دا کیا حال ہے؟ ساری سنگت کوں سلام تھی ڳیا دا۔ تے یوٹیوب والے تکڑے وے، فٹ وے۔ اچھا سنگت، ڳالھ ہے یار، اساں ہک چھوٹا جیہا کلپ لیندے پیوں تے چھوٹا جیہا ولاگ ہی ہے، کلپ ہی ہے۔ تے آئے ودوں گھر، اللہ خیر رکھے، چھٹی تے آئے ہاسے، فجر تک گاݙی آ ویسے اپݨی۔ تے ڄلدے ہیں آپاں ویڈیو والے پاسے، جیڑھے بھرا چینل تے نویں ہن، جلدی جلدی مار چینل کوں سبسکرائب تے ڄلدے ہیں آپاں ولاگ والے پاسے۔ ہاں سنگت، آپاں اڄ دا ولاگ شروع کرݨے پئے، بڑا مزیدار ولاگ ہے۔ چھوکرے سارے کوں نیندر ہی پئی، او کیا آہدن نا، ماما سکھیاں نہیں کلینڈریاں کراݨ۔ ماما ماسی والا نیر کنوں لو تے آ بیٹھے، سکھیاں نہیں پٹ کلینڈریاں کراݨ جنی ٹائم لڳدا ہے دا۔ چلدے چلدے ادا سویلے تقریباً 4:30 the time ہے سنگت، اتھوں سید آباد لݙ تے نکتوں بس 3 وڄے میں سمجھ کنڈا شنڈا تے ابا کنڈا کرا تے چھک رکھیا تے آسرا کائن سے کیتا سنگت بھی اڄ سفر مارݨا ہے۔ شامی شام چلو اللہ خیر رکھے پنجاب جیڑھا نا پہنچ ویسوں۔ تے ایویں ٻیٹھے ٻیٹھے اینکوں آکھیا، میں آکھیا تیݙی تے نیندر چلو پٹیج ڳئی ہے، ہݨ ولاگ بݨا ٻیٹھا۔ نال سڄݨے نال میں آکھیا حال ہی حوال ہی کروں ٻیٹھے تے کم ہی کروں ٻیٹھے، اپݨی چلو ڈپٹی کروں ٻیٹھے۔ سنگت اے حال ہے ادا، ہݨ روڈ تے بس اے کوئی چند گاݙیاں ودیاں جیڑھے ہلکے وزن آلیاں، ایکسل ویٹ آلیاں، جیڑھا کم کوں مقصد ہے پٹی پئن۔ وزن آلیاں گاݙیاں ہیں ٹائم مقصد روڈ تے کئی کائنی ہے۔ تے اللہ خیر رکھے سنگت، مورو آ ڳیوں، سویلے کوں نماز پڑھی ہے سے، ماشاءاللہ اے مسجد ہے سی، بڑی سوہݨی مسجد بݨیل ہے۔ تے نماز پڑھی ہے سے، نماز پڑھ تے ہݨ ولا پچھے نکلدوں۔ اڄ تے اللہ خیر رکھے رسول آباد دے ارد گرد کتھے ناشتہ پاݨی مریسوں ونڄ۔ تے مسجد دے ماشاءاللہ سوہݨی سنگت، نماز پڑھی ہے سے، نماز پڑھ اللہ اللہ یاد کیتا سے تے ہݨ ولا پچھے نکلدے۔ ادا رسول آباد آ ڳئے سے، ماشاءاللہ ݙیکھدے پیو سے، ہݨ ولا چمکے کھڑوں، دھانتے دھوتے سے، ولا ہݨ تک پتہ ڳاڑھے رومالے آ ڳئے نا۔ دھانتے دھوتے سے، ناشتے پاݨی کیتے سے، ٹائٹ شائٹ تھئے سے، تے بس ولا ہݨ نکلدے پئے سے، تے کلینڈر جیڑھا نا میٹ صاف کیتے، چھوکرے تے آکھے سی پیسے چاؤ، میں آکھیا واہ بھئی واہ۔ میٹاں دے وچ رات کوں ٹول پلائے دے ٹائپ ہم ڈا ڈالے، تے اے میٹاں دے وچ پئن، چھوکرا آکھے سی پیسے تاں اپݨے سنبھالو۔ تے اتھوں بس ناشتہ پاݨی کر تے نکلدے ہوں۔ اے ناشتہ کیتی کھڑوں، بس ہݨ اپݨا اڳلا اڳی تے سفر جاری ہے۔ اللہ خیر رکھے، جو ݙیکھو پتہ ہے شاماں کتھاں پمدیاں ہن، جتھاں شام پمسے اتھاں ہی سڄݨاں دا دیرہ ہوسے ہے کہ۔ تے باقاعدہ اڳی تے انتظار کریجو جو ہݨ اڳوں کیا سسٹم تھیندا ہے تے کیا کجھ تھیندا ہے تے کتھاں ولاگ مکدا پئے تے کتھاں سنگت نواں تھیندا پئے، کمال محبتاں۔ تے جیڑھا مقصد ہے اتنا ساݙے نال تساں محبتیں کیتیاں وے۔ چینل تے اتنا سبسکرائب مارین وے، ہیݙے ہوݙے مڑے لائک شائک کمنٹ شمنٹ، سنگت دے کمال محبتاں ادا، محبتاں بھراواں تیݙیاں۔